салом дӯстони гиромӣ, ҳаводорони забонҳои хориҷӣ. Дарси 23 аст аз китоби Истанбул. Истанбул А1. чуне ки дар дарси гузашта гуфта будем, дар ин дарс, яъне дарси 23 рақамҳоро мегирем. рақамҳо дар забони туркӣ сайёлар мешавад, дар забони англисӣ numbers мешавад. Касоне ки аз забони англисӣ огоҳ ҳастанд. خب دل bilgisi یعنی قاعده زبان، دستور زبان، یعنی که با زبان انگلیسی یعنی که روسی بگیم گراماتیکا، با زبان انگلیسی گرامر، با زبان روسی گراماتیکا. خب امروز رقم ها را میگیریم. در درس های پیشین چند بار رقم ها را گرفتگی هستیم. اگر خطا نکنم یا در درس های ترکی برای نو یادگیران بود یا که در همین کتاب استانبول، اما با پرگی نبودن، یعنی یک کم بیش بودن. خب امروز با پرگی میگیریم این رقم ها را. رفته صفر. خب ترجمه شو نمیکنیم به خاطر که رقم ها هستن. نگاه کنیم صفر یعنی اون صفر، بیر یعنی یک دبلوش نویسه. صفر، bir, iki, üç, dört, beş, altı, yedi, 8, 9, 10, 11, 12, 13, 20. خب اینجا تا 13 آمدگی کسانی که تا 20 نمیدونن 14, 15, 16, 17, 18, 19, 19, 20. خب 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30, 31, 32, 33, 34, 34, 35, 36, 37, 38, 39, 40. خب 40 در اینجا هست. 40, 41, 42. تا اینجا تا 40 است. خب دوامش هم میخونیم. 42, 42, 43, 44, 45, 46, 47, 48, 49, 50. 50 yani 50. 51, 52, 50, 60, mazeret, 52, 53, 54, 55, 56, 56, 57, 58, 59, 60, 60, 61, 62, 64, 63, 64, 65, 66, 67, 68, 69, 60, 69, 70. 70 yani 70. 71, 72, 73, 74, 75, 76, 77, 78, 79, 80, 80, 81, 82, 83, 84, 85, 86, 87, 89, 88, 89, 90. 91, 92, 93, 95, 94, 95, 96, 97, 98, 99, 100. خب 98 derece است. 98, 99, 100. 100 yani 100. خب 100, 101, 110, 120. خب دیگه اینجا 101, 102, 103 نمیگم چون که 1 2 3 4 یعنی با پرگی تا 100 گفتیم. خب 110, 120, 130, 150, 200, 300, 1000. 1000 یعنی 1000 می شود. 9000, 9000, 10000, 10000,
20.000 20,000, 30.000 30,000, 40.000 40,000, 50.000 50,000, 100.000 100,000, 200.000 200,000, 900.000 900,000, 1 milyon 1 milyon, 1 milyar 1 میلیارد. خب این بودن حساب ها. کجا اینجا چی گپ است؟ اینجا یک تمرین است. خب اینو رو باید که با رقم بنویسیم. مثلا اینجا 9 است. چند 9 چند میشود؟ یعنی 9 یعنی 9. 2012 2012 یعنی 2012 ها 2012. 1000 یعنی 1000. خب 54 54 54. 18 18 یعنی 18 18. 350 یعنی 350 350. خب 350. 100,000 100,000 یعنی 100,000. خب 100,000. 182 182 یعنی 182. خب 182. 23 یعنی 23 و 10,000 یعنی 10,000 10,000. خب اینجا نشان بگیریم ها. خب اگر دریافت کردیم میگیریم، دریافت نکردیم 10 دقیقه اگر گذشت خب دیگر از درس آینده دوام میدیم. خب در اینجا که cevapları yazalım یعنی جواب ها رو می نویسیم. 1 artı 5 یعنی یک جمع 5 چند می شود؟ یک جمع 5 می شود 6. 4 çarpı 8 یعنی 4 ضربی 8 4 kere 8 32 ها 32. خب این ضرب تقسیم در اینجا نوشتگیم. جمع artı می شود، طرح eksi می شود، تقسیم bölüm می شود. خب ضرب çarpı می شود، برابر eşittir می شود. خب 8 در اینجا 8 eksi 6 8 طرح 6 می شود 2. 50 bölü 5 یعنی 50 تقسیم 5 می شود 10. خب 16 یعنی 16 16 تقسیم bölü 2 تقسیم 2 می شود 8. 100 artı 80 می شود 180 یعنی 100 جمع 80. 23 artı 11 23 جمع 11 می شود 34. 100 eksi 40 یعنی 100 طرح 40 می شود 60. خب در همینجا درس امروز رو با پایان میرسانیم. از درس آینده خدا خواسته باشد از اینجا آغاز میکنیم، از اینجا یعنی از این خط سرخ پایان از درس آینده می شود. درس آینده یعنی درسی چند می شود؟ 24. درسی 24. خب در همینجا درسی امروز را با پایان میرسانیم تا درس های نوبتی. خدا نگهدار. خب درس های ما با کسی اگر معقول شده باشد لایک گذارن، اگر معقول نشده باشند دیزلایک گذارن، اگر به شرط معقول نشده باشند. خب تا که بفهمیم که با کسی که معقول نشده با درس را خوب تر کنیم و برای کسانی که معقول است به دیگران توصیه کنند. شاید که یک نفری که زبان می‌آموزد شما در کار خیر شریک میشین و اون به سبب شما یک زبان رو می‌آموزد. تا درس های növbəti خدا نگهدار، موفق و مؤید سربلند باشین. Görüşmek üzere. Hoşça kalın.